Bienvenue dans cette vidéo. Alors aujourd'hui on va parler soins cheveux, plus précisément نهضروا على هذوك الناس اللي عندهم فراغات في الشعر et aussi شعرهم يطيح بزاف الناس يطيح شعرهم وكاين une catégorie اللي عندهم فراغات. On va parler d'un soin اللي يحبس هذاك تساقط الشعر ومن بعد يبدا يبان des effets, il va traiter هذوك les plaques. Alors les ingrédients de cette recette sont faciles à trouver et aussi نقدروا نديروها في الدار tout simplement. دونك حنا واش نسحقوا في هاد لا روسيت؟ نسحقوا الثوم الحمراء ونسحقوا زيت الزيتون، وزيت الزيتون تكون الحره دو بريفيرونس ماشي تاع السوبر مارشي. قلنا نسحقوا الثوم الحمراء. انا ما ديتش بزاف باسكو عندي ديجا تما ما نسحقش بزاف. ونسحقوا الزيت تاع البلاد ستادير زيت الزيتون ان تي بو، نحط فيه الميلونج موس باش نقشر بهذه سي لوجيك، اون كويير بور ميلونجي. وهذه دوكا درت رابيد شويه كيما كاين هنايا، وكاين اللي خليتهم حب تما نرابيو النص والنص نخليوه حب ياك. دونك هذه اللي رابيتها دوكا نخلطها مع هذه تاع الحب هكا، نفرغ لها زيت الزيتون نخلطها بالمغرفه. بون هاوليك واش يمدلنا ونديروه في بلاره. مور هذوك 15 جوع ما تستعملوهاش. مور هذوك 15 يوم تقدروا تابليكيوها على راسكم وسي فريمون فاسيل كيما تابليكيو الزيوت الاخرين تابليكيوها. وكي ديروها في شعركم ما تخلوهاش هكاك، ديروا اون شارلوت ولا ان ساشي يكون بلون ولا ترونسبارون، ما ديروش لي ساشي نوار. تسمى ديروا هذيك الزيت كاع تلموا شعركم ومن بعد ديروا اون شارلوت ولا هذاك الساشي بلون وتخلوه هكاك واحد الساعه. تقدروا ترقدوا به مي سا ديبون ولا سيبورتيتو الريحه. انا ما قدرتش تسمى خليها هكاك ساعه قبل ما ندوش. ومن بعد كي تدوشوا ما تدوشوش بنيمبورط كال شامبوان، دوشوا بلي شامبوان بيبي. لي شامبوان بيبي هما المليح كاع. سينو يا دي شامبوان لي سون بارابين سون سولفات وكاع هادوك جو سي با اكزاكتومون، ما نحبش نخلط. انا جوتيليز ان شامبوان بيبي، فوالا شامبوان بيبي اللي نخدمو. C'est pas un Johnson, mais vous pouvez utiliser Johnson ou Kima. C'est un expert one, mais oui, très bien. Il n'y a pas de problème sur ça. Ou franchement, il y a comme un effet naturel. Ma fiche avec les produits chimiques, les mails, les roches, les chars et tout. Alors, après le shampoing. واش تسمى تقدروا ديروا ان ابري شامبوان دو فوتر شوا اللي حبيتوه، غارني، بتي مارسيي، لوريال، اللي حبيتو ديروه. مي وشنو ديروه سور لي بوينت، ما ديروش ابري شامبوان هنا عباكم. سي فريمون لا فوت اللي ديروها بزاف غاشي. لابري شامبوان ما يتابليكاش هنايا. لابري شامبوان سي بور لي بوينت باسكو لابري شامبوان يجي جينيرالمون غرا. L'après-shampoing, vous l'appliquez sur les pointes. Sinon, vous pouvez ne pas appliquer d'après-shampoing. Après-shampoing, ça me suffit. Après le shampoing, nous avons une autre astuce. C'est les élastiques. Les élastiques. أنا هادو اللي نحكم بيهم شعري باش ما يشدلكم. soit les élastiques هادوك اللي يجوا مخدومين بتيسيو en soie. تسمى soit تشرو هاد les élastiques soit هادوك les élastiques اللي مخدومين بالحرير. هادو كي ناغريس با لو شوفو، كي تحطوه كيما تجبدوه ما يجبدش الشعر، ما يجبدش هذيك الشعره وي نابين با. Voilà, c'est tout pour aujourd'hui. Alors je m'appelle Tina de la chaîne Tina Annie. Abonnez-vous, activez la cloche de notification, laissez un pouce bleu ou un commentaire si vous n'avez pas compris. Partagez la vidéo dans des groupes ou dans les réseaux sociaux, comme ça elle pourrait atteindre beaucoup de personnes et beaucoup de personnes pourront voir la recette. Et moi je vous dis à bientôt, je vous retrouve dans une nouvelle vidéo. Bye bye.